محمد وآل محمد اللهم صل على محمد کہتی تیروں کے زینب نالا جواب دو خاموش کیوں ہوا ہے میری اماں جواب دو کیا ہو گیا یہ حشر کا ساما جواب ہوتی ہے بیٹیاں آپ پہ قربا جواب دو اب تو برائے خالق یزدا جواب دو اماں جواب دو میری اماں جواب اماں جواب دو میری اماں جواب دو ہم سا شکایت کے اماں جان یا دن کو روئے یا تو کرے رات کو فغاں رونے سے آپ کے ہیں خلل کام میں یہاں نانا کے بعد پھر گئے جو جو تمہیں نانا کے بعد پھر گئے جو جو تمہیں ربان کیسی تھی کلم گو مسلمہ جواب دو اماں جواب دو میری اماں جواب اماں جواب دو میری اماں جواب دو نانا کسایا سر سے اٹھا صبر کر لیا پہلو پہ در گرایا گیا صبر کر لیا ماں نے جو جو ظلم کیا صبر کر لیا اس ظلم کا گلانا کیا صبر کر اس ظلم کا گلانا کیا صبر کر لیا کیسی تھی صابرہ میری اماں جواب دو اماں جواب دو میری اماں جواب اماں جواب دو میری اماں جواب دو بھائی حسن حسین ہے گریا اٹھو اٹھو کنبہ ہے اب تمہارا پریشان اٹھو اٹھو کچھ بولتی نہیں میری اماں اٹھو اٹھو کیسی لگی ہے نیند میں قربا اٹھو کیسی لگی ہے نیند میں قربا اٹھو اٹھو زینب کہے گی اب کسے اماں جواب دو اماں جواب دو میری اماں جواب اماں جواب دو میری اماں جواب دو دینے لگے جو غسل تو جگر پہلو پہ جس دم نظر پڑی فارغ جو غسل سے ہوئے رو کر صدا یہ دی زینب باباؤ دیکھ لو دیدارا زینب باباؤ دیکھ لو دیدارا آخری بیٹی تمہاری آتی ہے نالا جواب دو اماں جواب دو میری اماں جواب اماں جواب دو میری اماں جواب دو اے غام نصیب مادر مستر اٹھو اٹھو آئے گا صبر اب مجھے کیوں کر اٹھو اٹھو اب تو برائے خالق اکبر اٹھو اٹھو سر پیٹتی ہے آپ کی دختر اٹھو سر پیٹتی ہے آپ کی دختر اٹھو اٹھو محبوب کبریا کی دلو جا جواب دو اماں جواب دو میری اماں جواب اماں جواب دو میری اماں جواب دو بھائی حسین روتے ہیں اٹھ کر گلے
लगा, गम तुम्हारे पीटते हैं सरु ने मना, कुनबे से अपनी आखिरी मिलते हुए तो जाओ, फिर एक बार बेटी को अपनी सदा, फिर एक बार बेटी को अपनी सदा सुना। क्या सो रहे हो तुम पे मैं, बा जवाब दो अम्मा, जवाब दो मेरी अम्मा, जवाब अम्मा, जवाब दो मेरी अम्मा, जवाब दो। बाबा है सर्फ गिरियो जारी, उठो उठो देखो तो सारे घर की तबाही, उठो उठो तुमको खसम है आपकी मैं वारी, उठो उठो लो आ गई तुम्हारी सवारी, उठो लो आ गई तुम्हारी सवारी, उठो उठो। ऐ आए हैं दर पे गुजरो, सलमा जवाब दो अम्मा, जवाब दो मेरी अम्मा, जवाब अम्मा, जवाब दो मेरी अम्मा, जवाब